راشد الدفراوي تشهد لي. عدل ابن القحبة قدام ايري. يا مال العباس يا غير. ولك لا لا، بدك تأدي ولا تحسب تنزل اختك المأدي. يلا مايك وعلى المايك ابو جود الشام، النسخة الاصلية، ابن الدولة الشامية يا بعد عمري. شاكد وياكم على البيت السبع، ابن الشام النسخة الاصلية. شاكد وياكم على الهوس باب السبع حمود الجولاني. تعال ابن الكربلاني، يا اختك دارت بك اختك ذبحة بشرس، يا خلي اختك بين ضربات يا الهرس، يحميك اختك شرفها عصير وليك كس اختك غير غير ما رح يصير. وانا بقول لها مدينة كسة بتحمل المصير يا قحبي، ولكن على الراس اختك بمطاف الهارة، يحميك اختك بكاسات بيرة، واضرب زب بك كسة لاختك وبدلع حاله، اضرب زب ببزاز اختك واختك تقل دخيلي، يحميك اختك بحليب دارني واختك تقل غير زبك ما لها يغزينا، لحنيك اختك الرومانسية وقاعد بزاز اختك من دون هوية. اسعد ابن الكلب بالبال يحكي العوار، يحميك اختك بساحات مايل، هنيك كس اختك بيار المايل، يحميك امك بيار الشاير يا ابن الكلبي. لك اختك يحميك اختك رندا، لنيك كس اختك بنص البرندة، يحميك اختك عزام خليل وقتك تقلب بين ضربات تيرة الهد الشرير، ابن بالية العار ابن الكلبي. تعال ابن بالية العار، والله لا اضرب زب بمصليات الشيعة يا ابن الكلبي. تعال لا اضرب عرب تهمان الشرار ابن بالية العار، لاستخكس اختك.